بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو، مائی ولیج لائف۔ تساں ݙیہدے پیو، اے کݨک دا جیڑھا ہے نا آخری مہینہ چلدا پئے، جیندے وچ اساں غلطیاں کریندوں۔ تہاکوں اڄ ہنیں دے بارے ڈسکس کریندے پیوں، تہاکوں ݙسیسوں کیا کرݨا چاہیدا ہے۔ ماشاءاللہ، جیڑھا ایں آخری مہینے دے وچ جیڑھی کݨک ہے، او داݨا پا ڳئی ہے، داݨا پیندی پئی ہے۔ اساں جیڑھی پہلی غلطی کریندوں، اوندے وچ ہے کہ اساں پاݨی جیڑھا نا 20 ݙیہاڑے تھی ڳئے، مثال دے طور تے اساں پاݨی لائے تے زمین خشک تھی ڳئی ہے تے داݨے دے پاوݨ the time ہوں ویلے ہوندے، جیڑھے اساں سوکڑا آ ویندے کݨک کوں، داݨا پکا ویندی، داݨا بھریج ویندے، اوہی کمزور داݨا ہوندے، جیندی وجہ توں ساکوں ہوندی ایوریج کم ملدی ہے۔ تے اساں پچھدوں اپݨے زمیندار بھراویں کنوں، جیڑھے پچھدوں بھئی پاݨی لاؤ، اے او آہدن سئیں اڄ ہوا چلدی پئی تے ہیں موسم وچ کݨک ڈھہے۔ ہنیں دی ڳالھ صحیح ہے، جیڑھے او کݨک ڈھاندی ہے تے اوندے وچ وی 5 توں 10 یا 15 مݨ ایکڑ دے حساب تے او جیڑھا حساب ہے او گھٹ تھی ویندے، ایوریج گھٹ ویندی ہے۔ ایندے علاوہ اساں کوں اے کرݨا چاہیدا ہے، اساں گوگل تے ونڄ تے سرچ کر تے ݙیکھ سڳدوں کہ آیا سپیڈ کتنی ہے ہوا دی اڄ یا کل یا رات، کیا حساب کتاب ہے۔ اگر 5 دی سپیڈ ہے، 5 توں 10 دے درمیان ہے، 7 تئیں ہے، تقریباً 8 دے درمیان تئیں ہے، تاں اساں کوں پاݨی لا ݙتا ونڄݨا چاہیدا ہے۔ ایندے علاوہ اساں کوں پریشان نہیں ہووݨا چاہیدا، کیونکہ 5 تے 7 دے درمیان جیڑھی ہے نا کݨک کائنی ڈھاندی۔ ساکوں کوشش کرݨی چاہیدی ہیں دوران اساں پاݨی لازمی لاؤں، کیونکہ جیڑھا نا کݨک داݨا بھریندی پئی ہوندی ہے، پاݨی جیڑھے لینوں داݨا موٹا تھی ویندے تے 10، 15 ݙینہہ دے عمل وچ اے مکمل جیڑھے تھیندے تاں اے موٹا داݨا تھی ویندے تے پریشان تھیوݨ دی ضرورت کائنی۔ اگر ہک مثال دے طور تے کݨک ڈھہی ویندی ہے تاں ساکوں پریشان تھیوݨ دی ضرورت کائنی۔ اساں ہن اتے قلمی شورے دا سپرے کریسوں، جیڑھی کھاد ہے قلمی شورے دی، اے سپرے کریسوں۔ بھلا اے جیڑھا ڈھہے ویندے، انہاں جڑاں اتے آ ونڄن، اے تے ہوکوں جیڑھے سپرے لڳسے، جڑاں جیڑھے اتے آ ویسن، ہوکوں جیڑھا ہے نا خوراک پوری طور تے مل ویسی۔ اساں چار توں پنج ݙیہاڑے اے درمیان وقفہ کر تے قلمی شورے دا سپرے کریسوں، تاں اے اوہا روٹین اچ موٹا داݨا تھی ویسی، بہترین داݨا تھی ویسی تے ایوریج ہی اچھی ہوسی۔ پہلی غلطی ایہا ہے کہ اساں پاݨی کینسل لیندے، جیندی وجہ توں 10، 15 مݨ دا فی ایکڑ دا جیڑھا حساب کم، ایوریج گھٹ تھی ویندی ہے۔ ایندے علاوہ تساں ݙیہدے پیو اے کݨک پورا سٹے تے آ ڳئی ہے تے ہنیں دا آخری مہینہ چلدا پئے۔ کوشش کیتا کرو کہ پاݨی بر وقت ݙتا کرو۔ تے اس دفعہ جیڑھا ہے نا موسم کݨک دے حق اچ ہے، کیونکہ 25 توں 28 ڈگری تے چلدا پئے موسم۔ اے کݨک دے حق اچ ہے، داݨا مکمل طور تے بھرائی تھیندا پئے۔ تے تساں گوگل تے ونڄ تے ݙیکھ سڳدو کہ اے جیڑھا موسم ہے کݨک دے حق اچ ہے، بھرائی تھی ویسی تے موٹا داݨا تھی ویسی تے ساکوں جیڑھی ہے ایوریج ٻہوں چنڳی ملسی۔ اچھا، تساں اے وی یاد رکھو، جیڑھے پچھلے سال کݨک ژالہ باری تھئی ہے تے کݨکیں سم ڳیاں ہن ساریاں، ساریاں دیاں ساریاں سم ڳیاں ہن۔ تے تساں پریشان ہاوے کہ کیویں ݙیسی۔ تہاکوں یاد ہوسی، اے 55 توں 60 مݨ فی ایکڑ ݙتا ہس۔